چیف جسٹس ءِ سروکی ءَ آرٹیکل 63 اے ءِ تشریح ءِ واستہ پنچ باسکی لارجر بینچ ءَ کیس گوش داشتگ۔ سپریم کورٹ ءَ گوشتگ کہ مزن وزیر ءَ عدلیہ ءِ سرا بیسہ نہ انت، مزن وزیر غیر ذمہ واریں بیان دئیگ ءَ دارگ نہ بیت۔ جسٹس مظہر عالم ءَ چہ اٹارنی جنرل ءَ جست کتگ کہ مزن وزیر ءَ گوستگیں روچ ءَ وتی گشتانک ءَ گوشتگ کہ ججز گوں وتا ہوار کنگ بوگ ءَ آں، شما مزن وزیر ءِ اے بیان ءِ نوٹس زرتگ؟ سپریم کورٹ ءَ سندھ ہاؤس ءِ سرا ارش ءَ ہواریں مردمانی دزگیر کنگ ءِ پرمان داتگ۔ آمید گس ءَ گوں اے جی اسلام آباد ءَ جست کتگ کہ قانون ءِ سرا انگت ءَ پرچا عمل نہ بوتگ۔ اے درگت ءَ ایڈوکیٹ جنرل اسلام آباد ءَ گوشتگ کہ ایف I R ءَ سیالداریں دفعات گیش کنگ بوتگ آں، ملزم دزگیر کنگ بوتگ آں، بلے آ ضمانت ءِ سرا یلہ دئیگ بوتگ آں۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ 30 یا 31 مارچ ءَ عدم اعتماد ءِ فیصلہ کیت، آیوکیں 72 کلاکاں درستیں چیز کلیئر باں، کلاکے ءَ پیسر جاور بدل بوت کناں، عمران خان داں گڈی بال ءَ لیب کاں۔ ما وتی پارٹی ءِ ٹکٹ ءِ سرا الیکشن ءَ سوبمند بوتگ آں، بلے ما عمران خان ءِ ہمراہ آں، عمران خان ءِ سیاست ہلاس نہ بیت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ لندن ءَ نشتگیں مردم پاکستان ءِ ہلاپ ءَ پندل سازگ ءَ انت، اے پندل عمران خان ءِ ہلاپ ءَ نہ انت، ملک ءِ ہلاپ ءَ انت۔ وہد ءِ گوزگ ءِ ہمراہی ءَ درستیں چیز مہلوک ءِ دیم ءَ پدر بنت ءُ راستی دیم ءَ کئیت۔ عمران خان میان استمانی اسٹیبلشمنٹ ءِ ہلاپ ءَ جنگ ءَ انت۔ جمہوری وطن پارٹی ءِ سروک شاہ زین بگٹی ءَ مزن وزیر ءِ ہاسیں کمکار ءِ بستار ءَ چہ اگدہ ءَ دستکشی مزن وزیر ءَ دیم داتگ۔ زانگ بہ بیت کہ گوستگیں روچ ءَ گوں بلاول بھٹو ءَ گند ءُ نند ءَ پد شاہ زین بگٹی ءَ چہ سرکار ءَ جتا بوگ ءِ جار جتگ۔ نصیر آباد ءِ دمگ سٹی پولیس تھانہ ءِ سیمسراں اسپیشل اسکول ءِ نزیک ءَ ناشناسیں مردمانی تیرگواری، بیگ محمد منگلزئی نامیں مردمے بیران ءُ سمندر خان نامیں مردمے ٹپی، لاش ءُ ٹپی ٹراما سینٹر ڈیرہ مراد جمالی ءَ سر کنگ بوتگ انت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ الیکشن کمیشن مزن وزیر ءِ ہلاپ ءَ کارروائی ءَ داشتگ۔ گچین کاری مہم ءِ نیام ءَ مزن وزیر ءُ وزیرانی سرا بندش ءِ ہلاپ ءَ کیس گوشدارگ بوتگ۔ الیکشن کمیشن ءِ وکیل ءِ نیمگ ءَ آمید گس سہی ءُ سرپد کنگ بوتگ کہ کے پی کے ءِ لوکل گورنمنٹ ایکٹ 2013 ءِ درچ ءَ کوڈ آف کنڈکٹ ءِ ہلاپ ورزی کنگ بوتگ۔ پنجاب ءِ سروزیر سردار عثمان بزدار ءِ ہلاپ ءَ اپوزیشن ءِ نیمگ ءَ تحریک عدم اعتماد جم۔ تحریک جم بوگ ءَ پد پنجاب ءِ سروزیر نوں اسمبلی ءَ پروشت نہ کاں۔ عدم اعتماد ءِ تحریک ءِ سرا اپوزیشن باسکانی دستخط موجود انت۔ مسلم لیگ نون ءِ باسک رانا مشہود ءَ پنجاب اسمبلی ءَ تحریک جم داتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پنجاب اسمبلی ءِ اپوزیشن لیڈر حمزہ شہباز ءَ گوشتگ کہ پنجاب ءُ قومی اسمبلی ءِ دوئیں جاگہاں تحریک عدم اعتماد سوبمند بیت۔ پنجاب ءَ تحریک عدم اعتماد ءِ سوبمندی کنگ ءِ واستہ اپوزیشن ءِ تیاری سرجم انت۔ مارا مہلوک ءِ سرا بیسہ انت، مئے چم امپائر ءَ سک نیاں۔ اپوزیشن گلاں خیبر پختونخوا ءِ سروزیر محمود خان ءِ ہلاپ ءَ تحریک عدم اعتماد جم دئیگ ءِ فیصلہ۔ اپوزیشن ءِ گوشگ انت کہ خیبر پختونخوا ءَ تحریک انصاف ءِ 45 باسکاں اپوزیشن ءِ پلہ مرزی کتگ۔ مزن وزیر ءِ ہلاپ ءَ تحریک عدم اعتماد ءِ سوبمند بوگ ءَ پد خیبر پختونخوا ءَ تحریک عدم اعتماد آرگ بیت۔ بلوچستان ءِ پیسریگیں سروزیر جام کمال خان ءَ گوشتگ کہ بلوچستان ءَ مئے گل ءِ سرکار انت، سرکار ءِ تہا چیزے معاملہانی سرا دلرنجی است، سیاست ءِ تہا ذاتیات ءِ گنجائش نیست۔ ظہور بلیدی مئے ہمراہ انت، آئی ءَ کابینہ ءِ تہا مدام پلگاریں گپ کتگ۔ لہتیں مردم بلوچستان عوامی پارٹی ءَ نزور کنگ ءَ انت، مئے دور ءَ درستیں ادارہاں شریں وڑے ءَ کار کتگ۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی ءِ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ آ لندن پلان ءِ درچ ءَ اقتدار ءَ اتکگ، پمیشکا آئی ءَ ہمک چیز پندل گندگ کئیت، نوں کسے ءِ سرا شک مکن ءُ پروش وارتگ۔ چدو گیش مہلوک ءَ نوں ریپینت نہ کنیں۔ مردان ءَ چہ دیر بالا روکیں مسافر کوچ ویل ءِ آماچ، نو مردم بیران ءُ 13 ٹپی۔ مسافر کوچ دیر بالا ءَ جہلیں کنڈے ءَ کپتگ، ہپت مردم ہما دمان ءَ بیران بوتگ انت، دگہ دو ٹپی اسپتال ءَ بیران بوتگ۔ مسافر بس ءَ گنجائش ءَ چہ گیش مسافر سوار کنگ بوتگ، پمیشکا ویل ءِ آماچ بوتگ۔